وڻ پوکيو. منهنجي سهڻي حبيب فرمايو آ ته جنهن گهر ۾ وڻ هن، ان الله يحب البيت الخضب، جنهن گهر ۾ وڻ هن انهي گهر کي الله پسند ڪندو آ. پنهنجي ٻني تي وڻ پوکيندا ڪيو، واٽرن جي ڪناري وڻ پوکيندا ڪيو، اهي وڻ خوشحالي جي نشاني هن. سبحان الله. اهي وڻ سونهن هن، سينگار هن، اهي وڻ مال جي ڪمائي جو ذريعو به آهن ۽ انهن کي وڪڻي ماڻهو گذر سفر به ڪري سگهي ٿو، ان جي ٽاري به وڪڻي سگهجي ٿي، ٿڙ به وڪڻي سگهجي ٿو، مال به ملندو، آسائش به ملندي. منهنجي دلبر محمد ڪريم مديني واري سائين فرمايو ته وڻ پوکڻ به عبادت آ. سبحان الله.